Bonjour mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais vous faire une recette algérienne, toujours dans les plats algériens, facile et délicieux. Alors, j'ai mis un petit oignon, je dis bien un petit. D'habitude, je vous ai dit que la sauce blanche, on l'a fait avec un gros oignon, c'est la base de la sauce blanche, mais cette sauce blanche contient plus d'ail que d'oignon. Donc, j'ai mis un petit oignon, deux gousses d'ail râpées, ou bien vous pouvez le faire avec un mortier. Donc, je les ai, pour l'oignon, il doit être coupé en petits dés ou bien râpé. Plus du cumin, une cuillère à café de cumin, une demi-cuillère à café de cannelle, une demi-cuillère à café de poivre blanc, de préférence le poivre blanc parce que pour que la sauce ne soit pas, pour qu'il ne noircisse pas la sauce, le poivre noir. Donc, on va laisser mijoter tous les ingrédients. Il faut bien surveiller et mélanger de temps en temps car l'ail a tendance à brûler vite. Maintenant je vais rajouter de l'eau. Bon, j'ai mis une poignée de pois chiches et je vais rajouter de l'eau bouillante. دونك بون البنات انا حندير لكم طبق يتشبه المتوم بصح ماشي متوم على بالنا كامل بلي متوم لا باز ديالو اللحم ماشي دجاج باسكو دجاج بلي بولات يولي شطيط حاجات بلي بولات سان غين افوار المتوم لا باز تاعو اللحم ولا صوص ما فيهاش البصل منين داك هذوك اللي طيبوا في العراس يديروا البصل يقول لك باش تلبي لنا لا صوص وتجي ثقيله حنا ما نديرولهاش كاع البصل نديروا الثوم نكثروا ونقصلوها بتي فو ما نمرقوش بزاف لا صوص تجي ثقيله لاباس عليها ولا دي فوا كاين يزيدوا شويه نقولوا نص مغرفه ولا 4 مغرفه فرينه في الديبي يقلوها مع الثوم ولا يديروا لها الماء باش تجي خويتره. دونك متوم على بالنا بلي باللحم لا فيوند هاشي تانيك لازم تكون تاع لو بوف. دونك اللحم المفروم الكفته لازم تكون تاع بقري واللحم تاع الغنمي ولا بقري يكون طري وحميصه وثوم وكمون وقرفه. هذا امر مفروغ منه باش هكذا ما نقولوش باللي زعما جي ريفيزيت الثوم اون با ريفيزيتي الثوم انا ماذا بيا نخلوه طبق بون سادير سا ريست مون افي اصلي اصيل تقليدي خلوه على اصلو ما يبدلوا فيه والو ديجا هو بنين ونزيدوا له هذوك حبيبات اللوز المقليين ولا بروشا فوا باذن الله كي ندير لكم لو فري متوم ندير لكم انا عندي لمسه خاصه مولفه نديرها في المتوم في لي بولات باش يجوا بزاف بنان. دونك اليوم ماشي متوم اليوم انا عندي لا فيوند هاشي تاع لا دند بليتو تاع سمحوا لي تاع لي فولاي تاع الدجاج. دونك انا راني حندير لكم بلا كويس كانوا عندي دي كويس رحيتهم رجعتهم في اللحم مفروم تاع الدجاج. انا حنديرهم دي بولات يجوا فاصون متوم يجوا بزاف بنان برك تبعوا الطريقه بالتفصيل سورتو ساجير لي ديبيوتونت مبتدئات. انا درت حبه بصل صغيره ودرت ثلاثه بليتو زوج ريسان تاعتهم كبار دونك دو غوز داي كبار رابيتهم ولا ديروهم غير بالمهراس تقدروا والبصل سكرفجوه وقلت لكم بصله صغيره فريمون صغيره باش ما يروحناش البنه تاع الثوم. دونك سكرفجوا هذيك البصله ديروا معاه الثوم وميم طون باش الثوم ما يتحرقش درت هذيك البصله بس كي يكون اللحم ويطلق القديدم تاعو كون ما كانش اللحم درت هذيك البصله صغيره باش كي تبدا تتقلى مع الثوم ما يتحرقليش. وعلى بالكم شويه حميصه اون بواني تاع حميصه ومن بعد انا مرقت بون ملح وعلى بالكم كمون وملح فلفل كحل ولا بون انا درت فلفل ابيض وقرفه. بون نتوما كي تشوفوهم تقلاو مليح مغرفه زبده سمحوا لي مغرفه زبده ولا مغرفه زيت انا درت زبده. دونك كي تقلاو لي مليح وانا واش درت مرقت ماشي بزاف باسكو ما نسحقوش الماء بزاف ما عندناش اللحم ولا لا وحي يطيب. دونك بون جي oublié de vous dire faut pas oublier de rajouter une cuillère à soupe pleine de beurre parce que comme on n'a pas de viande donc on aura besoin de gras donc j'ai mis du beurre. Vous pouvez le remplacer par 2 cuillères à soupe d'huile végétale ou d'huile d'olive ça donne aussi un bon goût. تقدروا ديروها ميم بزيت زيتون انا مولفه نديرها بزيت زيتون تجي بزاف بنينه المرقه. دونك انا نغطيها نخليها طيب هذيك الحميصه باسكو انا الحميصه تاعي ماهيش طايبه اللي تكون الحميصه تاعو مطيبها من قبل كيما نديروا مولفين نطيبوها بالكمون والبصل ليتو. دونك الحميصه طايبه نخلوها حتى يطيبوا لي بولات قريب يطيبوا نرموها. انا دوك الحميصه تاعي راهي خضره دونك نرميها مع الاول. Donc, j'ai mis de l'eau bouillante, je ferme. Bon, il faut pas mettre trop d'eau non plus parce qu'on n'a pas de viande, donc c'est juste pour cuire les pois chiches. Donc, je vais fermer ma marmite, je vais laisser cuire à petit feu. Entre-temps, je vais préparer mes boulettes de viande. Donc, pour les boulettes de viande, bon, moi j'ai utilisé de la viande de volaille. Si vous avez de la viande de bœuf, c'est encore meilleur. Donc, on aura besoin de 300 g de viande de bœuf ou de volaille, donc dinde ou poulet comme vous voulez, 2 gousses d'ail finement hachées, un œuf entier, bon, une poignée de pain
de pain, c'est-à-dire en chapelure, moulu. Bon, pour la chapelure, c'est très important. Ça va nous donner c'est-à-dire nos boulettes seront très tendres, très moelleuses. Donc c'est pour ça que j'ai mis c'est-à-dire de la chapelure. On aura besoin d'une demi-cuillère à café de poivre blanc, une demi-cuillère à café, plutôt une cuillère à café de cannelle, une cuillère à café de cumin. C'est ça les ingrédients pour faire ces boulettes. Donc حنا نسحقوا مغرفه تاع كمون، مغرفه تاع قرفه، نص مغرفه تاع انا درت فلفل بيض، تحبوا ديروا فلفل اسود. دوك ندير انايا الفيوند شي 300 غرام تاع كفته، قلت لكم انا استعملت تاع دجاج تاع لي كويس، تحبوا ديروا تاع لا داند، تحبوا ديروا تاع ديروا واش حبيتوا، تحبوا ديروا تاع ولا لا عندكم بقري ديروا بقري ما كاش مشكل. والثوم زوج ريسان كبار تاع الثوم، نقيتهم وسكرفشتهم، وحبه بيض ولا شابلور. الخبز المرحي هذا هو اليابس المرحي هو اللي حيمد لنا هذيك الطراوه. دونك بون الثوم على بالنا في لاباط الدا بليتو في لي بولات ما نديروش معدنوس، انا هادوما ندير لهم معدنوس باش يعطيهم بنه. دونك نقطع معدنوس رقيق ونخلطهم كاع و جو فورم مي بولات. دونك جو في ميلونجي tous les ingrédients, je vais ajouter du persil ciselé, je vais former des boulettes. سمحوا لي ما قلت لكمش ما تنساوش الملح، ديروا نص مغرفه قهوه تاع ملح، ما تكتروش باسكو لاصوص ديجا فيها الملح. Donc j'ai oublié de vous dire, n'oubliez pas la demi-cuillère à café de sel. Bon, vous allez mettre du sel dans la sauce et du sel avec la viande. Bon, انا نزيد مغرفه تاع شا à peu près هكذا تاع l'huile d'olive تاع زيت زيتون. Donc je vais rajouter une cuillère à soupe d'huile d'olive avec ma viande hachée, ça va donner du goût et c'est-à-dire pour qu'elle soit aussi tendre. Donc ما تنساوش زيت الزيتون. تقدروا اللي ما يحبش البنه تاع زيت الزيتون يدير زيت نباتي، بصح صدقوني بزيت الزيتون يجي البنه فريمون هايله. Bon, il faut bien mélanger les ingrédients avant de former les boules. Pour mélanger les épices et le sel et bien les introduire avec la viande, donc les incorporer à la viande. Donc ما تنساوش تخلطوا مليح c'est-à-dire la viande تاعكم، اللحم تاعكم، باش المكونات كاع ينسجموا بعضاهم ويتجانسوا وتجينا بنينه. دونك خلاص بون شوفوا، الا شفتوها ناشفه شويه وتسحق تزيدوا البيض، زيدوا حبه بيض ولا غير الصفر ولا غير البيض، باسكو البيض بليتو باش تلايموها، دونك زيدوا البيض. ولا شفتوها مليحه ما تزيدوا والو. انا بون راني نحسها راهي مليحه ما نزيد لها والو. دونك انا ندير لي بولات تاوعي نخليهم في الثلاجه باش يشدوا روحهم. دونك جو في فورمي مي بول، جو في لي ميتر او فري environ une demi-heure, puis je vais les rajouter à la sauce une fois que les pois chiches sont cuites. Donc voici mes boulettes de viande, la sauce est réduite, donc je vais jeter mes boulettes et je vais fermer ma marmite et je vais laisser c'est-à-dire les boulettes cuire à petit feu toujours. Donc انا شوفوا هاي لا صوص تاعي عقدت، c'est-à-dire اختارت والحميصه دخلها طياب مليح. انا نرمي لي بولات ديالي نخليهم يطيبوا في غردهم ونعاود نولي لكم في طبق التقديم. ها طبق تاعنا بعد ما طاب، شوفوا لا صوص تجي خطره بلا ما تزيدوا لها ني فارينه ني ريان دو تو. هذاك البصل والثوم وما تكثرولهاش الماء هو اللي يخترها. دونك فواسي نوتر بلا. Il est facile à réaliser, essayez-le. Donc نقول لكم الى الملتقى ان شاء الله وصفه جديده. Je vous dis à très bientôt pour une nouvelle recette. Au revoir. Salam.